او قدر. رحمتلی، نه اولدو؟ ننه‌ن نه اولدو؟ ننه‌م سن اؤلدوردون، او قدر کی وئردین، دئییندین. سن دونیایا گلنده ننه‌ن اؤلدو. سن ائله‌ییبسن. من دونیایا گلنده ننه‌م اؤلدو؟ بلی. گؤزومه باخسان یالان دئییرسن ده، اوزومده، هه. من دونیایا گلنده ننه‌م اؤلدو. بلی. قادر نه‌جور اولدو بالا قارداشیم به؟ هه؟ یا ننه‌م تویوقدو، او یومورتادی، سونرا آپاردین قویدون، آیری تویوغون آلتیندان چیخدی. او نه‌جور دونیایا گلدی، من اولاندا؟ ائله قادرله سن حیس وئریبسن. قادرله سن او ننه حاققیندا حیس وئردین. سن ده کی حیس آتما. من نئینه‌میشم؟ نئینه‌یه‌جم؟ نئینه‌میشم من؟ نئینه‌یه‌جم؟ کولویله او قدر دؤیدون ها، یازیغی. من بیر سری کولویله وورموشام، او دا دئدیم اعصابیمی قاتما. ائله اوندا اؤلدو ده، آجا. کولویو آتدیم، آرواد ساغالی باشارمیر، من نئینیم؟ تاخیلدی کوره‌یین آراسینا. ایشیمیزه یا، بختیق ننه‌م. الله رحمت ائله‌سین. چوخ کیفیتلی آرواد ایدی. الله رحمت ائله‌سین. دئدیم، توماغا چیخدیم. ننه‌مدن بیر دنه بو یادگار قالیب. الله رحمت ائله‌سین. الله رحمت ائله‌سین. الله رحمت ائله‌سین. یا، باخ. آرواد دئییردی، نهنگ ایدی. ننه دئییردی، پلنگ ایدی. الله رحمت ائله‌سین. آجان. قیزلیغی بو جور ظریف ایدی ها. آها، هله بو قیزلیغی ایدی. هم بابا، منه گلندن سونرا بیر یئددی-سککیز فال دا کؤکلدی ده. آها، یوخ. قیزلیق دا چوخ ظریف. بو یئکه‌لیک آروادی وجدانی هایدان تاپدین آلدین؟ وجدانی. افلاطون، بیر گونلرین بیر دنه بن‌بست کوچه‌ده گئدیرم، دار کوچه. روبرودن گؤردوم بیر دنه خانیم طایفاسی دیواری اکیب، کرپیچلری سؤکه-سؤکه گلیر اوزومه. تقریباً 1 کیلومتر دالدالی گئتدیم، آخیری کوچه بن‌بست ایدی. اوتدوم یئره، وورولدوم بیله‌سینه. گلیب آیاقلایاجاقدی بیله‌می. اؤلردین ده. الله رحمت ائله‌سین. رحمت. هی واخت ننه‌م گؤیلومه دوشر. ننه‌مین اییین بوندان آلام. الله رحمت ائله‌سین. ننه. رحمتلیک چوخ اییلی ایدی. الله رحمت ائله‌سین. درده دَیَن آدامین هر زادی درده دَیر. اؤلوب گئدیب راحت مسافرتده هر قیچیندا دؤرد نفر ییخیلسین، یاتسین. یادیندا قادره عمل ائلیردیلر. قادر ها، بیهوش ایینه‌سیندن قورخوردو. ننه‌م ائله رحمتلیک گلدی، ائله بیزه توماغین توتدوم. بئله بویدونو، ائله بیهوش اولدو. یئنه هزینه‌یه بیهوش اولمادیلار، من باخیردیم. هه، دَیدی، دَیدی. الله رحمت ائله‌سین. نئینیه‌جکسن، چوخ شایسته و بایسته آرواد. اولسون، اولسون. هئی، فقط سن.